أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يەنە بۇ نېمىنىڭكى، قەزىيە مۇجەبە توغرىدا داۋاملاشتۇرىمىز. داۋاملىشىدۇ بىزنىڭكى دەرسىمىز. يەنى مۇشۇ داۋاملاشماقچى. مۇجىبە مەيلى مۇھەسسەلە بولسۇن يا مەئدۇلە بولسۇن، بۇنىڭ ئۈستىدە داۋاملاشماقچى. بسم الله الرحمن الرحيم. اعلم أن الموجبة محصلة كانت أو معدولة تقتضي وجود الموضوع بخلاف السالبة. وكل واحد منهما، أي من الموجبة والسالبة، إما مخصوصة، وهي التي كان الموضوع فيها شخصا معينا، وهي إما موجبة أو سالبة، كما ذكرنا في مثاليهما من نحو زيد كاتب وزيد ليس بكاتب. أما تسميتها مخصوصة فلخصوص موضوعها، وقد يقال لها شخصية أيضا لكون موضوعها شخصا معينا. بىلىپ قوي، ئەي بىلگۈچى. ھەقىقەتەن مۇجىبە دېگەن، قەزىيە ھەملىيە مۇجىبە دېگەن مەيلى مۇھەسسەلە بولسۇن، ھەرپ سەلب، مەسىلەن، مەۋدۇ يا مەھمۇل يا تەرەپەيندىنچۇ پارچىلانمىغان بولسۇن. ياكى مەدۇل بولسۇن، يۇقىرىدا مەدۇلنى چۈشەنچە بەردۇق ئەنە، يا ئۇ ھەرپ سەلبچۇ، يا مەۋدۇدىن پارچىلاندى، ياكى مەھمۇلدىن پارچىلاندى، ياكى تەرەپەيندىن، يەنى مەۋدۇ ۋە مەھمۇلدىن پارچىلاندى. مۇنداق بولسۇن. مۇجىبە دېگەن تەلەپ قىلىدۇ، مەۋدۇنىڭ مەۋجۇتلۇقىنى تەلەپ قىلىدۇ. سەلىبنىڭ خىلاپىنى. مەۋزۇ، قەزىيە مۇجىبە دېگەنلىكنىڭ ئۆزى نېمە دېسە، مەۋدۇ مۇشۇنى مەۋجۇت دېگەننى تەلەپ قىلىدۇ دەيدۇ. مەۋزۇ بار دېگەندەك. سالىبنىڭ خىلاپىنى، ئەمما سالىبىدا بۇ مەۋدۇنىڭ ۋۇجۇدى بۇ مەتلۇب ئەمەسكەن. وكل واحد منهما، ئەمدى ئىككىسىدىن بولغان ھەر بىرى، يەنى مۇجىب بولسۇن ياكى سالىب بولسۇن، ھەر بىرى ئىككىسىدىن، قەزىيە مۇجىب بولسۇن يا سالىب بولسۇن، ئۇنىڭدا بولغان ھەر بىرى قانداق بولىدۇ دېسە، يا مەخسۇسىدۇر. ھەر بىر ئىككىسىدىن، يەنى مۇجىبىدىن ۋە سالىبىدىن يا مەخسۇسىدۇر. بۇ مەخسۇس دېگەن ئەمەس، ئۇ بىر قەزىيىكى بولىدۇ، مەۋدۇ، ئۇ قەزىيەدە مۇئەييەن بىر شەخس بولىدۇ. ئۇ بولسا يا مۇجىبىدۇر، يا سالىبىدۇر. بىز يۇقىرىدا مىسال قويغاندەك. بۇ ئىككىسى مىسالدا، مەسىلەن، زەيدۇن كاتىبۇننىڭ ئوخشىشى، مەسىلەن، مىسال قويغاندەك. زەيدۇن لەيسە بىكاتىبۇننىڭ ئوخشىشى، مەسىلەن، مىسال. تەبىئىيكى، بۇنىڭدا بۇ مەخسۇسە، بۇنى مەۋزۇ مۇئەييەن. زەيدۇن ۋە زەيدۇن دېگەنلىكىمىز ھەرگىز ئەمراخۇن، بەكراخۇن، ھاشماخۇن، ئۇ بۇنىڭغا يېتىپ كەتمەيدۇ. زەيد، زەيد مەۋزۇسى مۇئەييەن، مۇشەخخەس. ئەمما ئۇنى ئەمدى مەخسۇسە دەپ ئاتىلىشى نېمە ئۈچۈن؟ ئەمما تەسمىيەتۇھا مەخسۇسەتەن فەلىخۇسۇس، ئوڭچە بولغانلىقى ئۈچۈن. بەزى دېيىلگەن ئۇنىڭ ئۈچۈن شەخسىيە دەپ ئاتىلىدۇ. مەخسۇسە دەپ ئاتىلىشنىڭ ئورنىدا شەخسىيە دەپ ئاتىلىدۇ. ھەم قانداقكى، ھەم دېيىشى مەخسۇسە دەپ ئاتالغاندەك، بۇنى شەخسىيە دەپ ئاتىلىدۇ. ئۇنىڭ مەۋزۇسىچۇ مۇئەييەن بىر شەخس بولغانلىقى ئۈچۈن. وإن لم يكن الموضوع فيها شخصا معينا فالقضية تسمى محصورة ومصورة. ئەگەر ئۇ قەزىيەدە، ئۇ قەزىيەدە مەۋدۇ مۇئەييەن بىر شەخس بولماپتۇ. زەيدۇن كاتىبۇن ياكى زەيدۇن لەيسە بىكاتىبىن، ئانىدا مۇئەييەن بىر شەخس. ئۇنداق بولماپتۇ. شەخس مۇئەييەن بولماپتۇ. ئۇنىڭدا بەلكى نېمە بوپتۇ؟ بىر كۈللىي بوپتۇ. يا جۈزئىي بوپتۇ، ئۇنىڭكى مەۋدۇ. كۇللۇ ئىنسانىن ھايۋانۇن دېگەندەك. كۇللۇ تۇللابى ھادىرۇنە فىل مەدارىسى دېگەندەك. مەسىلەن. مەۋدۇ شەخس مۇئەييەن بولماپتۇ. بەلكىم بىر ئەمر كۈللىي بوپتۇ. قەزىيە ئاتىلىدۇ، قەزىيەنى مەھسۇرە دەپ ئاتىلىدۇ ۋە مۇسەۋۋەرە دەپ ئاتىلىدۇ. ئەتراپىنى قورشالغان مەھسۇرە دېگەن. ۋە مۇسەۋۋەرە دېگەن سۈر قىلىپ رەشەتكىلەشتۈرۈلگەن. ئۇنىڭ ئەتراپىنى قورشالغان مەھسۇرە. ۋە مۇسەۋۋەرە ئەتراپچە رەشەتكىلەشتۈرۈلگەن دېگەن بولدى. قەزىيە مەھسۇرە دەپ ئاتىلىدۇ ۋە مۇسەۋۋەرە دەپ ئاتىلىدۇ. ئۇ قەزىيە ۋەھىيە. ئۇ قەزىيە إما كلية مصورة، وهي التي يكون الحكم فيها على كل الأفراد، وهو إما بالإيجاب أو بالسلب، فإن كان بالإيجاب فهي موجبة كلية مصورة، كقولنا كل إنسان كاتب. وصورها نحو كل ألف ولام الاستغراقية أو العهدية. ھەم بۇ قەزىيە، بۇ شەخسى مۇئەييەن بولمىغان قەزىيە، قايسى ئۇ؟ يەنى مەھسۇرە ياكى مۇسەۋۋەرە. مۇشۇ مەھسۇرە يا مۇسەۋۋەرە دەپ ئاتالغان مۇشۇ قەزىيە يا كۈللىي مۇسەۋۋەر بولىدۇ. كۈللىي مۇسەۋۋەرە، يەنى ئۇ كۈللىيكى ئەتراپى سۈرلەشتۈرۈلگەن، رەشەتكىلەش قورشالغان. ئۇ ئانداق بىر كۈللىيە قەزىيەكى، ياكى ئانداق بىر كۈللىيەكى بولىدۇ، ھۆكۈم ئۇنىڭچە ئەپرادنىڭ ھەممىسى بولىدۇ. كل إنسان كاتب دېگەن ئوخشاش. ئىنساننىڭ ھەممىسى كاتىپ دېسەك، ھېچ بىرسى ئۇنىڭدىنچۇ سىرتقا چىقىپ كېتەلمەيدۇ. بولىدۇ ھۆكۈم ئۇنىڭدا، ئاشۇ كاتىپ بىلەن بولغان ھۆكۈم ئىنساننىڭ ئەپرادىنىڭ ھەممىسى بولىدۇكى، بىرمۇ ئىنسان ئۇنىڭ سىرتىدا قېلىپ قالمايدۇكى، ھېچ بىرسى كاتىپ ئەمەس. ئۇنداق ئىش يوق دېگەن بولدى. ھەممىسى كاتىپ بولغان بولىدۇ دەيدۇ. ئەپرادنىڭ ھەممىسى بولغان بولىدۇ ھۆكۈم. يا ئۇ ئىجاب بىلەن بولا. ئىنسان ھەممىسى كاتىپتۇر دەپ ئىجاب قىلىش بىلەن بولىدۇ. ھە. يا سەلب بىلەن بولىدۇ. ئەگەر بولغان بولسا، نېمە، ئاش ھۆكۈم ئىجاب بىلەن بولغان بولسا، مۇجىبە كۈللىيە مۇسەۋۋەرىدۇر. بىزنىڭ كل إنسان كاتب دېگەن ئوخشاش. ئەمدى بۇ كۈللىيە مۇسەۋۋەرىنىڭ سۈرلىرى، ئۇنىڭ ئەتراپىنى قورشايدىغان رەشەتكىلىرى نېمە نېمە؟ كۇل. قانداق بىر نەرسە، مەسىلەن، كۈللىيە مۇسەۋۋەر دېگەن بولساق، يا كۇل بولۇشى كېرەك. كل إنسان كاتب. ۋە يا ئەلىپ لام ئىستىغراقىيە بولسا بولىدۇ. والعصر إن الإنسان لفي خسر دېگەندەك. إن الإنسان، الإنسان مانا مۇشۇ. بۇنىڭدا ئىستىغراقىيە ياكى ئەھدى زېھنىيە. بۇنداق بولسۇن بولسۇن، بۇنىڭ ئۆزى نېمە؟ بۇنىڭ ھەرپ سۈرلىرى. ۋە ئەگەر بولغان بولسا، ئەمدى ئۇ سەلب بىلەن بولغان بولسا. ھە، بىراز تۆۋەنگىرەك چۈشۈپ. وإن كان بالسلب فهي سالبة. ۋە ئەگەر بولغان بولسا، وإن كان بالسلب. ۋە ئەگەر بولغان بولسا، ئۇ ھۆكۈم سەلب بىلەن بولسا، وإن كان بالسلب. ئانى فإن كان بالإيجاب دېگەندە كاننىڭ ئىسمى ھۆكۈمتى. وهي التي يكون الحكم فيها على كل أفراد، على كل الأفراد دىكى الحكم قايتىپتۇ-دە، كاننىڭ ئىسمىسى. مانىدىچۇ، وإن كان بالسلب دېگەن ۋە ئەگەر بولغان بولسا، ئاش ھۆكۈم يەنە ئاشۇنى قايتىپتۇ-دە. سەلب بىلەن بولغان بولسا، سالىبە كۈللىيە مۇسەۋۋەرىدۇر. بىزنىڭ سۆزىمىز ئوخشاشكى، لا شيء من الإنسان بكاتب. ئىنساندىن ھېچ بىرسى يازغۇچى، كاتىپ ئەمەس، كاتىپ بولغان بىر نەرسە يوق دەپتۇق. بۇنىڭ ھەرپ سۈرلىرى قايسى؟ بۇنىڭ قورشايدىغان، بۇنىڭ ئەتراپىنى قورشايدىغان نەرسە نېمە دېسە، لا شيء، لا واحد. قاچانكى، مەسىلەن، سالىب كۈللىي قىلماق دېسەك، سالىب كۈللىي قىلماقچى بولساق بىر قەزىيەنى، ئۇنىڭغا لا شيء، لا واحدتىن ئىبارەت بۇ ھەرپ سۈرنى ئەكىرىمىز. ئۇنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ سالىب كۈللىيە مۇسەۋۋەرە بولغان بولىدۇ دەيدۇ. ۋە يا ئۇ قايسى جۈزئىي مۇسەۋۋەرە بولغان بولىدۇ. كىچىكلىسە. وإما جزئية مصورة. ۋە يا ئۇ قەزىيە نېمە بولغان بولا؟ جۈزئىيە مۇسەۋۋەرە بولا. وهي التي يكون الحكم فيها على بعض الأفراد، وهو أيضا إما بالإيجاب أو بالسلب. فإن كان بالإيجاب فهي موجبة جزئية مصورة، كقولنا بعض الإنسان كاتب، وصورها بعض وواحد. ۋە يا ئۇ جۈزئىيە مۇسەۋۋەرە بولغان. ئۇ قەزىيە ھەممىيە جۈزئىيە مۇسەۋۋەرە بولغان بولا. مەخسۇس بولغاندىن باشقىسى ئەمدى. مەخسۇس بولغاندىن باشقا. مەخسۇسە بولغاندىن باشقىسى. كى مۇشەخخەس بولغاندىن باشقىسى. جۈزئىيە مۇسەۋۋەرە. جۈزئىيە مۇسەۋۋەرە دېگىنى ئانداق بىر قەزىيەكى بولىدۇكى، ئۇ قەزىيەدە ئەپرادنىڭ، مەۋدۇنىڭ ئەپرادنىڭ بەزىسى بولىدۇ. ئىنسان بەزىسى كاتىپ دېدۇق. كىتابەتتىن ھۆكۈم قىلىپتا ئىنسانغا، ئىنسان دېگەن مەۋدۇغا. ئەمما ئۇنىڭ ھەممىسى ئەمەس. بەزىسى كاتىپ دېگەن بولىدۇ. ئەپرادنىڭ بەزىسى بولغان بولىدۇ ھۆكۈم. ئۇ ھەم يا مۇجىب بىلەن بولىدۇ. بعض الإنسان كاتب دېسەك مۇجىب بولىدۇ. ياكى بعض الإنسان ليس بكاتب دېسەك سالب بىلەن بولىدۇ. سەلب بىلەن. فإن كان بالإيجاب فهي موجبة جزئية مصورة. ئەگەر ھۆكۈم ئىجاب بىلەن بولسىچۇ، ئۇ قەزىيە مۇجىبە جۈزئىيە مۇسەۋۋەرىدۇر. بعض الإنسان كاتب دېگەنگە ئوخشاش. ئۇ مۇجىب جۈزئىيەنىڭ سۈرلىرى بولسا بەز ۋە ۋاھىدتۇر. ۋە ئەگەر بولغان بولسا، ھۆكۈم سەلب بىلەن بولغان بولسا، ئۇ قەزىيە سالىب جۈزئىيە مۇسەۋۋەرىدۇر. ئەتراپى قورشالغان مۇسەۋۋەرە دېگىنى، رېشەتكىلەشتۈرۈلگەن كۈللىيەنىڭچۇ، ئۇ قەزىيەنىڭكى مەۋدۇنىڭ ئەتراپى رېشەتكىلەشتۈرۈلگەن، توسالغان، ئەمما ئۇ مەۋدۇنىڭ ھۆكمىچۇ، ئۇنىڭكى مەھمۇلنىڭكى ھۆكۈمنىڭكى، مەھمۇل بىلەن بولغان ھۆكۈمنىڭكى مەۋدۇغا بولغان ھۆكۈم، مەۋدۇغا بولغان، مەۋدۇغا مەلۇم بىر قىسىم بىلەن ھۆكۈم قىلىش. مەلۇم بىر قىسمىنى ئېلىۋېتىش ۋە مەلۇم بىر قىسمىنى تارتىپ ئېلىۋېتىش، مەلۇم بىر قىسمىنى تارتىپ ئېلىۋاتقاندىن كېيىن، يەنە قېلىپ قالغان مەلۇم بىر قىسمى قالماقچى زادى. سالىب جۈزئىيە مۇسەۋۋەر بولماقچى. بعض الإنسان ليس بكاتب. ئىنساننىڭ بەزىسى كاتىپ ئەمەس دېگەنلىكىمىز، بەزىسى كاتىپ دېگەن چىقتى. بۇ دېمەك، بۇ نېمە؟ بۇ ھۆكۈم سەلب بىلەن بولدى. سالىب جۈزئىيە مۇسەۋۋەر بولدى-دە، بعض الإنسان ليس بكاتب ئوخشاش. ئەمما بۇ سالىب جۈزئىينىڭكى ھەرپ سۈرلىرى قايسىسى؟ ليس كل. ھەممىسى ئەمەس دېگەنكەن، بەزىسى دېگەن چىقتى مانا. كل بولغان بولسىمۇ، بۇ كلنىڭ مەلۇم بىر قىسمىنى لەيسكە نەپى قىلىۋاتقاندىكىن، ھەممىسى ئەمەس دېگەنكەن، بەزىسى دېگەن چىقىپ قالدى. بەزىسى ئەمەس ۋە بەزىسى. بۇنىڭدا يەنە جۈزئىي مەنە چىقىپ قالدى، سالىب جۈزئىي. ليس بعض، بۇمۇ شۇنداق. ۋە بعض ليس، بۇمۇ شۇنداق. بۇ ليس كل، ليس بعض، بعض ليس، ھەممىسى نېمە؟ بۇ سالىبە جۈزئىيە مۇسەۋۋەرەنىڭ ئادەتلىرى دەيدۇ. قەزىيە سالىبە جۈزئىيە مۇسەۋۋەرەنىڭ ئادەتلىرى. خوش. والصور مأخوذ من سور البلد. ئەمما سۇر دېيىلدى. سۇر دېگەن شەھەرنىڭ سۇرلىرىدىن ئېلىنغان گەپ. سۇر دېگەن شەھەرنىڭ سۇرلىرىدىن. شەھەرنىڭ ئۆزىدىمۇ سېپىل دەپ قويامدۇق، قورشاپ تۇرىدىغان بىر سېپىللار بولىدۇ. ھازىر بولمىسۇن، بۇرۇن ياكى بار، ياكى بەزى ھەربىي ئورۇنلاردا بار، بەزى ناھايىتى ھەسساسلىق، سەزگۈر ئورۇنلار بار، ئەتراپىدا قورشالغان. پۈتۈن شەھەرنى قورشالمىسۇن، مەسىلەن. ئاشۇ سۇر بەلەدنى ئېلىنغان بۇ سۇر دېمەكچى. خۇددى بۇ ھەرپ سۇر، بۇ سۇر. شەھەرنىڭ ئەتراپىنى قورشاپ بولغانغا ئوخشاش، بۇ قەزىيەدىكى ھەرپ سۇرمۇچۇ دېسە، مەۋدۇنىڭكى ئەپرادىنى قورشاپ تۇرىدۇ. ئىجاب بىلەن ھۆكۈم قىلساق، ئىچىدە ساقلاپ تۇرۇشقا، نەپى سەلب بىلەن ھۆكۈم قىلساقچۇ، ئۇنىڭ ئىچىگە، قەزىيەنىڭ ئىچىگە، مەۋدۇنىڭكى ئىچىگە ھېچقانداق بىر ئەپرادنى كىرگۈزمەسلىك بىلەن. مۇنداق ئىھاتە قىلىپ، قورشاپ، مۇھاپىزەت قىلىپ تۇرىدۇ. فإنه كما يحصر البلد ويحيط به، كذلك هذه الأسوار تحصر أفراد الموضوع وتحيط بها. هذا في الحمليات. سۇر دېگەن سۇرۇل بەلەدتىن ئېلىنغان، شەھەرنىڭ سېپىللىرى دېگەن گەپتىن ئېلىنغان. بۇ سۇر، بۇ شەھەرنىڭكى سۇرلىرىچۇ، قانداقكى قورشايتتى بىر شەھەرنى. يۇھىتۇ، بۇ ئۇنى ئىھاتە قىلاتتى، قورشاپ تۇراتتى. شۇنىڭغا ئوخشاش بۇ كەزالىكە ھازىھىل ئەسۋار. شۇنىڭ ئۈچۈن بۇ سۇرلارمۇ لەيسە كۇل، بەز، لەيسە بەز، لا شەي، مەسىلەن، كۇل، بەز دېگەن ئوخشاش. بۇ سۇرلارمۇ قورشايدۇ-دە، مەۋدۇنىڭ ئەپرادلىرىنى ھەسرگە ئالىدۇ، ھىسارغا ئېلىپ، ھىسارغا ئالىدۇ، ۋە تۇھىتۇ بىھا، ئۇنى قورشايدۇ. بۇ ئەمما قەزىيە ھەملىيەتتىكى سۇرلار بولىدۇ. قەزىيە ھەملىيەتتىكى سۇرلار. وأما في الشرطيات فخصوصها وقصورها وإهمالها بتعين الأزمان والأوضاع وبإحصارها وبإهمالها. لأن الأزمنة والأوضاع في الشرطيات بمنزلة الأفراد في الحمليات، فكما أن الحكم فيها إن كان على فرد معين فهي مخصوصة، كذلك في الشرطيات إن كان الحكم بالاتصال والانفصال فيها على الوضع المعين فهي مخصوصة، كقولنا: إن جئتني اليوم أكرمتك، وإلا فإن بين كمية، وإلا فإن بين كمية الحكم بأنه على جميع الأوضاع أو على بعضها فهي مصورة، وإلا فمهملة. فصور الموجبة الكلية في المتصلة كلما ومهما ومتى، كقولنا: كلما كانت الشمس طالعة فالنهار موجود. ئەڭ يۇقىرىقى بىز ھەر سۇرلار بىلەن تونۇشۇپ چىقتۇق. ھەملىيەت بارىسىدىكى. ھەملىيەت بارىسىدىكى، مەسىلەن، مەيلى ئۇ مۇجىب كۈللىي بولسۇن، مەيلى مۇجىبە جۈزئىي بولسۇن، مەيلى سالىب كۈللىيە، مەيلى سالىب جۈزئىيە. بۇنىڭ ھەققىدىكى بۇ ھەر سۇرلار بىلەن تونۇشۇپ چىقتۇق. ئەمما مەخسۇساتقىچۇ، خۇسۇسىي ياكى شەخسىيەگە، ئۇ نەرسە كەتمەيتتى. ھەرپ سۇر كەتمەيتتى ئۇ. دېمەك، مۇشۇنىڭغا ھەرپ سۇر كېتەتتى. مۇجىب كۈللىيە، مۇجىب جۈزئىيە، سالىب كۈللىيە، سالىب جۈزئىيە بۇ ھەملىيەتتە كېتىدىغان بۇ ھەرپ سۇرلار بىلەن قىسقىچە تونۇشۇپ چىقتۇق. بۇ ھەقتىكى ھەرپ سۇرلارنىڭكى بۇ ھەملىيەتتىكى پارىڭى تۈگىدى. بۇ ھەقتىكى بۇ قىسقىچە مەلۇمات ئاياغلاشتى. ۋە ئەمما شەرتىيەت بارىسىغا كەلسەكچۇ دەيدۇ. ئەمما ئەمدى بۇ ھەرپ سۇر، شەرتىيەتلىك ھەرپ سۇر قايسى دەيدۇ. ھەملىيەتتىكى قەزىيە، ھەملىيەتتىكى يۇقىرىقىغا ئوخشاش ئىكەن. ئەمما قەزىيەنى بىز قەزىيە شەرتىيىمۇ بولىدۇ دېدۇق. قەزىيە ھەملىيە ۋە قەزىيە شەرتىيەمۇ بولىدۇ دېگەنتۇق. بۇ شەرتىيەتتىكى سۇرلار قانداق دېسە، فخصوصها وحصورها وإهمالها بتعين الأزمان والأوضاع وبإحصارها وبإهمالها. ئۇ شەرتىيەتتىكى ئۇنىڭكى خۇسۇسىي، مەسىلەن، نېمە دېدۇق؟ قەزىيە ھەملىيە مەخسۇسە دېگەنتۇق. ياكى شەخسىيەمۇ دېگەنتۇق. ئەمما شەرتىيەتنىڭكى مەخسۇسلىرى نېمە دەيدۇ؟ شەرتىيەتنىڭ خۇسۇسلىرى نېمە؟ ئۇ قەزىيە شەرتىيە مەخسۇسە دەيدىغان ئۇنىڭ مەخسۇسلىرى قانداق دېسە، ما شەرتىيەتتە ئۇ شەرتىيەتنىڭكى مەخسۇسلىرى ۋە ئۇ شەرتىيەتنىڭ مەھسۇرلىرى. بۇ مەھسۇر نېمە بولاتتى؟ مۇسەۋۋەر بولاتتى. قەزىيە ھەملىيەدە. ئۇ يا مۇجىب كۈللىيە بولغان بولاتتى، ئۇنىڭ نېمىسى، قورشاۋغا چۈشكىنى، يەنى مۇسەۋۋەر بولغىنى ياكى مەھسۇر بولغىنى، يا مۇجىب كۈللىيە بولاتتى ھەملىيەدە، يا مۇجىب جۈزئىيە، يا سالىب كۈللىيە، يا سالىب جۈزئىيە بولاتتى. ھەم بۇنىڭكى شەرتىيەتتىكى، ئەمما شەرتىيەتتە ئۇ شەرتىيەتنىڭ مەخسۇس بولۇشى، ئۇ شەرتىيەتنىڭ مەھسۇرى، مۇسەۋۋەر بولۇشى ۋە ئۇ شەرتىيەتنىڭ مۇھمىل بولۇشى، ئەمدى قەزىيە ھەممە يەردە ھەتتا مۇھمىلمۇ بولاتتى. مۇھمىل دېگەننى ھەرپ سۇردىن خالىي قىلىنغان، پەقەت ھەرپ سۇر كەلمىگەن. بۇنىڭ ئۆزى مۇھمىل دېگەن. بۇنىڭ ئۆزىچۇ دېسە، زاماننى مۇئەييەن قىلىش بىلەن بولىدۇ. ۋە بۇنىڭدىكى ۋەزىيەتلەرنى مۇئەييەن قىلىش بىلەن بولىدۇ. زامان مۇئەييەن بولسا، مەسىلەن، ئۇ شەرتىيە مۇتتەسىلە، مەخسۇسە. مۇنداق بولغان بولىدۇ دەيدۇ. مەسىلەن، زامان مۇئەييەن بولغان بولسا، مەسىلەن، بىردە بىر پەردنىڭ ئۈستىگە ھۆكۈم قىلىنغان بولسا، قانداقكى ھەملىيەتتىمۇ شۇنداقتى-دە، بىر پەرد مۇئەييەن ئۈستىگە ھۆكۈم قىلىنغان بولسا، قەزىيە ھەملىيە، خۇسۇسىيە، مەخسۇسە ياكى شەخسىيە دېيىلەتتى. ئاڭغا ئوخشاش بۇ قەزىيە شەرتىيىدىمۇ بۇنىڭكى خۇسۇسى نېمە بىلەن بولىدۇ دېسە، خۇسۇسى ۋە ئۇنىڭ ھۇسۇرى، يەنى ئۇنىڭ مۇسەۋۋەرىسى، سۈرلىنىشى ۋە ئۇنىڭ ھەرپ سۈردىن خالىي مۇھمىل بولۇشى، زامانلارنىڭ مۇئەييەن بولۇشى بىلەن، ۋەزىيەتلەرنىڭ مۇئەييەن بولۇشى بىلەن ۋە ئۇنىچۇ ئۇ شەرتىيەنى ئىھسار قىلىش بىلەن، مەۋزۇنىڭكى ئەتراپىنى، مۇقەددەمنىڭ، بۇنى مەۋزۇ دېيىلمەيدىغۇ، شەرتىيەتتە مۇقەددەم ۋە تالى دېيىلىدۇ ئەمدى. ئۇ شەرتىيەتنىڭكى مەۋزۇلىرىنىڭكى مۇقەددەملىرىنىڭ ئەپرادىنى قورشاش بىلەن ۋە ئۇنى مۇھمىل قىلىش بىلەن، پەقەت ھەرپ سۈرنى ئەكەلمەسلىك بىلەن بولىدۇ دەيدۇ. بۇنىڭغا ئوخشاش ھېلىقى كۇل، جۈز، لا، لەيس، بەز، بەزى مانداق بىر نەرسە كىرمەيدۇ. ئۇ پەقەت ھەملىيەتكە كىرىدۇ. ئەمما شەرتى تۇرسا بۇ زامان، ئەۋزا، مۇشۇنىڭكى مۇئەييەن بولۇشى بىلەن بولىدۇ. چۈنكى لأن الأزمنة والأوضاع في الشرطيات بمنزلة الأفراد في الحملية. چۈنكى زامانلار ۋە ۋەزىيەتلەر، ئەۋزا دېگەن، قانداق دېسە، ئۇ ئەۋزانى تۆۋەندە شەرھلەيدۇ. شەرتىيەتتىكى بۇ ئەزمىنە ۋەل ئەۋزا، بۇ ھەملىيەتتىكى مۇپرەتنىڭ ئورنىدا. ھەملىيەتتىكىچۇ مۇپرەتنىڭ ئەپرادلار ئورنىدا. ئەزمىنە ئەۋزا، قەزىيە شەرتىيەدىكى ئەزمىنە ۋەل ئەۋزا، قەزىيە ھەملىيەدىكى ئەپرادلارنىڭ مەۋزۇ، ئەپرادلارنىڭ ئورنىدا. پەكەمە، قانداقكى چوقۇم ھۆكۈم ئاشۇ نېمە دەيتتى؟ ئاي قەزىيە ھەملىيدە ئەگەر بولغان بولسا، ئۇ ھۆكۈم مۇئەييەن بىر پەردنىڭكى، مۇئەييەن پەرد، مۇئەييەن بىر شەخس ئۈستىگە بولغان بولسا، بۇ مەخسۇسا بولاتتى. شۇنىڭغا ئوخشاش ئەھۋاللارمۇ شەرتىيەتتە شۇنىڭغا ئوخشاش دەيدۇ. ئۇنىڭدىن زامان مۇئەييەن بوپتۇ. ياكى ۋەزئى مۇئەييەن بوپتۇ. مۇئەييەن بولغان بولسا، ئۇ قەزىيە شەرتىيە مەخسۇسا بولغان بولىدۇ دەيدۇ. ئەگەر بولغان بولسا ھۆكۈم، مەسىلەن، مۇتتەسىل بىلەن بولغان ھۆكۈم ياكى مۇنپەسىل بىلەن بولغان ھۆكۈم، شەرتىيەتتە مۇئەييەن بىر ۋەزىيەتنى ئۈستىگە بوپتۇ. ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ قەزىيە شەرتىيە مەخسۇس دېيىلىدۇ ئۇنى. إن جئتني اليوم أكرمتك دېگەن ئوخشاش. ئەگەر كەلسەڭ سەن ماڭا دېدى، مانا زامان ئېنىقلاشتى. بۈگۈن كەلگەن بولساڭ، سىزنى مەن ئىكرام قىلدىم دېگەن ئوخشاش. ئەتە ياكى ئۆگۈن يا قاچانلا كەلسەڭ دېمىدى. إن جئتني أكرمتك دېگەن گەپلەرنى قىلمىدى. بۇ زاماننى ناھايىتى تالاشتۇرۇپ، بۈگۈن كەلسەڭ سىزنى ئىكرام قىلدىم دېدى بۇنى. بۇ مەخسۇسنىڭ ئورنىدا بولدى. بۈگۈن خاس بۇنى ئىكرام قىلىش. ئەگەر ئەتە كېلىپ قاپ قالسا ئىكرام يوق. ياكى تۈنۈگۈن كېلىپ قالغان بولسا ئىكرامغا مۇپتىلا بولالماس، لايىق بولالماستى. بۈگۈن كەلگەن بولسا ئىكرام قىلدىم، ما بۈگۈن كەلمىدىڭ، ئىكرام قىلالمىدىم دېگەنگە ئوخشاش. بۇ زامان نېمە بولدى؟ پەقەت بۈگۈنگىلا قارىتىلدى. بۇ شەرتىيەتتە نېمە بولىدۇ؟ شەرتىيە مۇتتەسىلە مەخسۇسە، زامان بىلەنلا بۇنى دائىرىسى كىچىكلىتىلدىكى مەخسۇس قىلىنىدۇ دەيدۇ. ۋە ئەگەر ئانداق بولمىسا، قانداق بولمىسا، ئۇنداق ۋەزئى مۇئەييەن بولماپتۇ. ئۇ قەزىيە شەرتىيە مۇتتەسىلدىكى ئىتتىسال ۋە ئىنپىسال بىلەن بولغان ھۆكۈم ۋەزئى مۇئەييەن ئۈستىگە بولماي ۋە ئىللا دېگىنى. ئۇ قەزىيە شەرتىيە مۇتتەسىلەدىكى ئىتتىسال ۋە ئىنپىسال بىلەن بولغان ھۆكۈم ۋەزئى مۇئەييەننىڭكى ئۈستىگە بولماي، قانداق بولۇپ قاپتۇ؟ ئەۋزالارنىڭ ھەممىسىگە ھۆكۈم قىلىنىپتۇ. ۋە ئىللا. ۋە ئىللا دېگەنچە، إن كان الحكم بالاتصال والانفصال فيها ئاشۇنىڭ ئىستىسنا. على الوضع المعين دېگەن ئاشۇنىڭ ئىستىسنا. ئەگەر ئۇنىڭدا ۋەزئى مۇئەييەننىڭ ئۈستىگە، ھۆكۈم ۋەزئى مۇئەييەننىڭ ئۈستىگە بولماي، فإن بين، ئەگەر ئاشكارا قىلىنىپ قېلىپ قالسا ھۆكۈمنىڭ قانچىلىكلىكى. فإن بين، ئەگەر بايان قىلىنىپ قالسا ھۆكۈمنىڭ كەممىيىتىنى، شۇنىڭ بىلەن بايان قىلىنىپ قېلىپ قالسىكى، ئۇ ھۆكۈم ئەۋزانىڭ ھەممىسىگە دەپتۇ. قاچانلا كەلسىڭىز دېگەندەك. قاچانلا كەلسىڭىز، قايسى ۋاقىتلا كەلسىڭىز، بۇنىڭ زادى ئىشىكىم ئوچۇق دېگەن ئوخشاش بولۇپ قاپتۇ. ئەۋزانىڭ ھەممىسىگە بوپتۇ. ياكى ئۇنداق بولماي، ئۇنىڭ بەزىسىگە ھۆكۈم قىلىنىپتۇ. ئەۋزانىڭ ھەممىسىگە ئەمەس، ھەممىسىگە ئەمەس، ئەۋزانىڭ بەزىسىگە. ھە، مەسىلەن، ئاشۇ كۈندۈزلا كەلسىڭىز، كېچىسى كېلىپ قالمىسىڭىز، مەن ئىشىكىم ئوچۇق، ئىكرام قىلىۋېرىمەن سىزنى دېگەندەك مەلۇم بەزىسىگە بوپتۇ. ئۇ مۇسەۋۋەرە بولىدۇ دەيدۇ. ئەتراپنى سۈرلەشتۈرۈلگەن. قورشاۋلانغان، قورشاۋلاشتۇرۇلغان بولىدۇ. ۋەئىللا بۇمۇ بولماپتۇ، ئۇمۇ بولماپتۇ. قانداق؟ ھېچقانداق ئۇنىڭغىچۇ زامانلاردىمۇ مۇئەييەن قىلماپتۇ. ھۆكۈم ئۇنىڭدا قانداق بوپتۇ؟ ۋەزئى مۇئەييەنگىمۇ بولماپتۇ ياكى ئۇنىڭدىچۇ زامان مۇئەييەن بىلەن بولماپتۇ. ۋەئىللا دەپ. ئۇنداق بولسا ئۇ قەزىيە شەرتىيە مۇتتەسىلە، ئۇنى قەزىيە مۇھمىلە، بۇ سۈر ھەرپىدىن خالىي قىلىنغان، بوش قويۇلغان، قەزىيە شەرتىيە مۇتتەسىلە ياكى قەزىيە مۇتتەسىلە مۇھمىلە دېيىشكە بولىدۇ دەيدۇ. ھەرپ سۈردىن خالىي قىلىنغان قەزىيە دېيىشكە بولىدۇ. ۋەئىللا. مەسىلەن، مۇجىبى كۈللىيەنى، مۇتتەسىلدىكى مۇجىبى كۈللىيەنىڭ سۈرى قايسى؟ كۇللەما ۋە مەھما ۋە مەتە. كلما جئتني اليوم أكرمتك دەپتۇ. ياكى مهما جئتني اليوم، مهما جئتني أكرمتك دەپتۇ. ھازىر اليوم چىقىرىۋاتىمىز ۋاقىتتا. كلما جئتني أكرمتك دەپتۇ. ياكى مهما جئتني أكرمتك، يا متى جئتني أكرمتك دەپتۇ. قانداق بولۇپ قالمىسا شۇ مۇجىبى كۈللىيە بولغان بولىدۇ بۇ دېدى. مۇجىبى كۈللىيەنىڭ سۈرى بىر مۇشۇ كلما يا مهما يا متى. قەيەردىكى؟ شەرتىيە مۇتتەسىلىدىكى. بىزنىڭ كلما كانت الشمس طالعة فالنهار موجود. قاچانلا كۈنلەم چىقسا كۈندۈز مەۋجۇت دېگەندەك. بۇنى ھېچقانداق نېمىدىن بولدى بۇ؟ بۇ ۋەزئى مۇئەييەنگە بولمىدى. بۇ يەردىكى پەردى مۇئەييەنگە بولمىدى ياكى ۋەزئى مۇئەييەنگە بولمىدى ھۆكۈم. بەلكى جەمىئىل ئەۋزا بولدى. ۋەزئى مۇئەييەن ئەلا جەمىئىل ئەۋزا. ۋەزئى مۇئەييەن بولۇپ قېلىپ قالسا، بۇ مەخسۇس بولىدۇ. إن جئتني اليوم أكرمتك دېگەن ئوخشاش. ئەگەر بۇ يەردە ھۆكۈم ئۇنداق بولماي، ۋەزئى مۇئەييەن ئۈستىگە بولماي، ئەلا جەمىئىل ئەۋزا بوپتۇ. ياكى ئۇ جەمىئىل ئەۋزا ئەمەس، ئەلا بەزىل ئەۋزا بوپتۇ. مۇسەۋۋەرە. ھېچقانداق بۇ سۈر ھەرپ سۈردىن خالىي بولسا مۇھمىلە. مۇجىبى كۈللىيەنىڭ سۈرى مۇتتەسىلە كلما مهما متىدۇر. كلما كانت الشمس طالعة فالنهار موجود. وفي المنفصلة. مانا ئەمدى مۇشۇ گەجىرەك توختاپ تۇرساق ئوخشايدۇ. ما يەردە بىراز جىقراق گەپ چىقىپ قالىدۇ بۇ يەردە. دەرسىمىز مۇشۇنىڭ كىپايىلىنىپ تۇرايلى، ئىنشائاللا. دەرسنىڭ داۋامىنى ئالدىمىز ھەپتە، ئىنشائاللا. وآخر دعوانا الحمد لله رب